نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، بلند تر صلوات۔ مومنو، میں سید اہل بیت میں خمس دا اقدار نیاز ݙیواں، پاک حسین ٻہوں ݙیسی، کوئی مومن خالی نہ ولاوے۔ دا کالا ظلمت۔ ݙاڈھی اے، بس اتنا کرم کمائی راہویں۔ غم بھیݨ بھرا دے اجڑن دا۔ ساݙی قوم دے لیکھے اچ پئی رہاں۔ سیداں، عزاداراں دی نگری اے۔ اوندا واسطہ پہلے نا، جیندیاں منتاں منیندے ہو، کوشش کرائے، سارے مومن روندیاں اکھاں نال آمین ضرور آکھائے، بن بازو جھنڈا۔ اوکھا ہے تے ابا اس دے جھڑن دا واسطہ ای۔ ساݙے پردیاں تے اماں شرط ہونی، ایندے علم دا پہرا لئی رہاں۔ تیکوں مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دی سک چ رہے۔ اوندے شہر دا کفن نصیب کریں۔ ایویں نیک نصیب بݨائی راں۔ تیکوں واسطے سیݨ دے پاسے دا۔ اے جݙاں دعا تئیں تئیں پہنچے، طالب دا وارث بھیج ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلہائی راں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وکیل حسین تے بی بی عالیہ دا۔ وکیل حسین تے بی بی عالیہ دا۔ تے جݙاں ٹر کوفہ دو پیا، ٻہوں دیر عباس بھݨیجیاں دے۔ رخسار چمیندا۔ دل اچ درد آئی تاں ٹر آئیں، درد نہ ہووے ہا۔ دنیا بعد بعد ݙریندی پئی ہے، توں نہ آویں ہا۔ ہر چیز چھوڑ کے، ہر چیز ذہن اچ رکھ کے، سیداں دے اجڑن دا درد ہئی تاں ٹر آئیں۔ درد نہ ہووے ہا، دنیا آرام پئی کردی ہئی، توں وی آرام کریں ہا۔ اے تاں سارے روݨ ہو، جیڑھا مومن اڄݨ تک ہائے نہیں کر سڳا۔ جݙاں اکھیاں توں تھی اوہلے ڳئے، آ بھیݨ دے خیمے ڳیا، ڳل لا کے بھیݨ لالا سݨ کو پیو فضا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بلاؤ، بلاؤ، جوانی، جوانی۔ بھلا ہووی، اللہ تیکوں وسدا رکھے۔ نیاز ماستے کیوں ݙیندے؟ میں نوکر ہاں بابا۔ وکیل حسین تے بی بی عالیہ دا جݙاں ٹر کوفہ دو پیا، ٻہوں دیر عباس بݨیجیا۔ رخسار چمیندا۔ چلو تساں قدر کیتی ہے۔ بابا جی ہک ویݨ ٻیا سݨینداں۔ تیرے روندیاں اکھاں کوں ݙیکھ کے عید دے ݙینہہ وچ ٻالاں دے ہر ماں دا دل خرسند۔ ݙسو او بی بی کیویں عید کرے جیندے نکھڑ ڳئے۔ تیݙے ویݨ بلند ہو ڳئے تے اڳلا ویݨ سݨاواں، جیڑھی ول ول پچھے ہا غازی توں، اتھوں کوفہ کتنا پندھ اے۔ رب ڄاݨے میݙیاں پتراں نے کیتا کیوں پردیس۔ بھلا ہو، بھلا ہو۔ حوصلہ بابا، حوصلہ جوان جی، حوصلہ بھیݨ نصیب ہو۔ حوصلہ بابا جی، حوصلہ۔ جیڑھی ول ول پچھے ہا غازی توں، اتھوں کوفہ کتنا۔ جی میں نوکر بابا، میں نوکر۔ کیونکہ زیادہ طور مضمون تقریباً میں محرم دے دوران پڑھداں۔ اڄ بانیان حکم کیتے، واسطہ ݙتے۔ تو انہاں دے حکم دی تعمیل وچ میرا دل ہے جو میں جتنے پڑھاں، میں تہاکوں رڄ کے مصائب سݨاواں۔ تیری دھرتی دے مزاج توں جد میں واقف نہ ہوواں۔ جتنا تساں میرے نال پیار کریندے ہو، اتنا میں تہاݙی دھرتی نال پیار کریندے۔ مکے چ میرے امام دے دیرے لڳے ہوئے ہن۔ لوگ حاجیاں والا لباس پا کے حسین دے قتل دی صلاح ودے کریندے ہن۔ بھلا ہو یار، بھلا ہو، جنہاں ہائے کیتی علی دی دھی راضی ہے۔ جو پکھا بند کرا ݙے، پکھا بند کرا ݙے۔ انہاں دی صلاح سݨ کے حسین روویا بھیݨ توں علیحدہ۔ باجی جݙاں دروازے دے قریب آویا، حسین اکھاں صاف کریا۔ درجات بلند ہوون میرے بابے دے۔ او پڑھدے رہندے ہن، لکھ وار بھرا اکھاں صاف پئے کرن، بھراواں دے رنیاں اکھاں بھیݨاں توں چھپ نہیں سڳدیاں۔ اوں بھیݨ بھرا دے چہرے توں ݙٹھے جیڑھی بھرا دے چہرے دی عاشق ہئی۔ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی، وت کئیں روایا ای؟ کیوں ودا رونیں؟ تیݙے رووݨ دی وجہ توں میں نانے دا شہر چھوڑے۔ حسین ویر، کیڑھا ݙکھ ہے جیڑھے ݙکھ اچ تیݙی بھیݨ شامل نہیں؟ کیڑھا ݙکھ ہے جیڑھا ݙکھ بھیݨ توں وکھرا رویندے؟ نانے کوں روندیں؟ منیندی آں تیکوں نانا مونڈھیاں تے چا کے مدینے دی ڳلیاں دی سیر کریندا ہئی۔ جݙاں واپس ولدا ہئی تاں ہتھ میݙے وی چمدا ہئی۔ ماء دیاں ݙکھاں کوں روندا ہوویں، توں سݨدا ہوویں تیݙی ماء دا پاسا زخمی ہئی۔ میں پٹیاں رکھدی رہی ہاں۔ بابے کوں روندا ہوویں، تیں ضرب لڳدی نہیں ݙٹھی، میں زخم دھویندی رہی ہاں۔ حسن کوں روندا ہوویں، تیں تیر لڳدے ݙٹھن، میں تیر چھکیندی رہی ہاں۔ وطن چھوڑݨ کوں روندا ہوویں، تیں وطن چھوڑے، میں وطن چھوڑے۔ ہووے شیعہ تے ہے نہ کرے، من نہ سڳدا۔ علی دی دھی بھرا دی پیشانی چم کے آہدی، دھی دے وچھوڑے کوں روندا ہوویں، تیݙی ہک روندی رہی، میݙیاں ݙو روندیاں رہیاں۔ حسین ویر، تیݙی امامت دی قسم ہے، توں کوئی وار اپݨی سواری توں لتھیں، ونڄ کے دھی دا سر چمیں، دھی کوں حوصلہ ݙیوائیں۔ تیݙی امامت دی قسم ہے، میݙیاں دھیاں دامن پکڑیندیاں رہن، میں مڑ کے ݙٹھے ہی کوئی نہ۔ کیڑھا ݙکھ ہئی جیڑھے ݙکھ اچ تیݙی بھیݨ شامل نہیں؟ آہدے امن دی جائی مکہ چھوڑے، مدینہ چھوڑے، مکے آیاں امن دی جا سمجھ کے۔ لوگ حاجیاں والا لباس پا کے میرے قتل دی صلاح ودے کریندن۔ ذاکر ٹر ویندن، لب چھوڑ ویندن۔ مومن ٹر ویندے، اپݨے رووݨ والی جگہ چھوڑ ویندے۔ بعد اچ میرے گواہی ݙیسو، کافی مومن ہن جیڑھے یاد کر ٻاہندن، فلاں مومن فلاں جگہ تے ٻاہندا ہئی، ویݨ کریندا ہئی، ماتم کریندا ہئی۔ اڳلی سطر میری نہیں، درجات بلند ہوون بابے صابر حسین شاہ بیل دے۔ او پڑھدے رہندے ہن، اتنا کہیں دا حوصلے والا بھرا کوئی نہیں جتنی حسین دی حوصلے والی بھیݨ۔ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی، وت بھیݨاں دے سامݨے روندا کیوں ہے؟ جیویں نانے دا شہر چھوڑی، اے وی چھوڑ۔ آہدے امن دی ڄائی، میں بچاوݨے نانے دا دین۔ دین تے ہے چار چیزاں دی ضرورت۔ میݙے نال ہن چار علی۔ میݙے نانے نال میݙا ہک بابا علی آئی، اوندے زمانے تے تک نہیں پوندا۔ میں چارے نال گھن ونڄاں، میں اپݨے مقصد اچ کامیاب نہیں ہو سڳدا۔ بی بی آہدی، پہلے ݙسا دین تے کیڑھی کیڑھی چیز دی ضرورت ہے؟ سید آہدے، اکبر دی جوانی توں چا کے، اللہ واسطے بابا یہ میری سطر سمجھائے، اکبر دی جوانی توں چا کے آخری قربانی ہوسی 6 مہیناں دا علی اصغر۔ جے ہائے کریں تاں سطر ہی آہداں۔ شبیر ٹھڈا ساہ بھر کے آہدے، میں دیگر آلے 13 ضربت آلے سجدہ ݙیساں، تیکوں چادر ݙیوݨی پوسی۔ شبیر آہدے، اگر چارے میݙے نال ہوون، چادر لہاوݨ تاں دور دی ڳالھ ہے، کہیں دی جرات نہیں سکھݨ کوئی تیݙی چادر دو ݙیکھے چا۔ واہ واہ، واہ واہ، پیو ماں کوں نصیب ہووے۔ بھلا ہووے، بھلا ہووے۔ بی بی آہدی، ݙسا توں، میں تیݙی ادھ دی بھیوال ہاں، صلاح میں ݙیساں۔ حسین فرمیندے، پہلا محمد حنفیہ۔ بی بی آہدی، ٹھیک ہے۔ ݙوجھا مسلم۔ بی بی آہدی، ٹھیک ہے۔ تریجھا عباس۔ بی بی آہدی، ٹھیک ہے۔ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، جے میݙے کنوں پچھیں تاں گھٹ میݙا سجاد ہے۔ بی بی آہدی، میں جو تیݙی ادھی بھیوال ہاں۔ بھیوال دا کم ہوندے صلاح سوہݨی ݙیوݨی۔ سوہݨی صلاح ݙیواں؟ شبیر آہدے، ݙے۔ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، محمد کوں واپس مدینے بھیڄ۔ مسلم کوں اپݨا وکیل بݨا کے کوفہ بھیڄ۔ بی بی آہدی، ہک بچسی عباس، ٻیا بچسی سجاد۔ جیڑھا مومن پوری زندگی ہائے نہیں کر سنڳا، ایں پاک دربار تے میݙی ہزاراں بار مجال ہے۔ میں ہک سطر آکھݨا چاہناں، بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، توں نہ رو، عباس دی ضامن میں ہاں۔ بھئی جان، تہاݙے ویݨ بلند ہو ڳئے۔ میں ہک سطر آہداں، ہر عزادار دی اکھ وس پوسی جے میݙی سیݨ کوں منظور ہویا تاں۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی، توں نہ رو، عباس دی ضامن میں، سجاد دا ضامن۔ تساں پئے ونڄو۔ جیڑھا مومن ہائے نہیں کر سنڳا، اڳلی سطر سمجھے، بستر تے یاد آسی ڈھا نکل ویسی، مصلے تے یاد آسی ڈھا نکل ویسی۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی، گھبرا نہیں، جیندی ضامن میں ہاں، کہیں منزل تے خیمے نہ پٹے، میں آپ پٹیساں۔ تے جیندا ضامن توں ہیں، کہیں موڑ تے نہ ٹرا، میں تیری سانگ لا کے آکھساں، او ٹردا نہیں، میں تھک پئی ہاں۔ نوکر بابا، میں نوکر بابا، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ کرسیاں لڳ ڳئیاں، ہاشمی جوان کٹھے تھی ڳئے۔ حسین فرمیندے، محمد ویر تیں واپس مدینے ونڄݨے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، میں مدینے، سردار تساں کݙے ونڄݨے؟ سید آہدے، میں اکبر دی برات گھن کے، شریف بھیݨاں نال لا کے، مکہ چھوڑ کے کربلا پیا وینداں۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، کتھوں دا قانون ہے؟ بھتریجے دی شادی ہووے، چاچا وطن تے ول ونڄے۔ سید آہدے، شادی چ مرد تھوڑے ہوسن، مستوراں ڈھیر ہوسن۔ آہدے، امامت دے حکم توں ہٹ کے، امامت دے رعب توں ہٹ کے، میݙی تہاݙے تے ہجھ وی لڳدی ہے؟ سید آہدے، توں میݙا سکا ویر ہیں۔ آہدے، ویر ہوݨ دی حیثیت نال کوئی ڳالھ کراں، ناراض تاں نہ تھیسو؟ حسین فرمیندے، منگ۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، میکوں وطن بھڄݨے، اوندیاں دھیاں دے مامل دی مہار میکوں ݙے، جیڑھی پیو دے بعد پیو دے دربار چوں خالی ویندی ہے۔ سید آہدے، امام ہو کے حکم ݙینداں، ٹر ونڄ۔ امامت دا نام ہے، جسم کمبے، دو قدم پچھاں ہٹے۔ مسلم ویر تیں کوفہ ونڄݨے۔ مولا میݙے حصے شہادت کوئی نہیں۔ سید آہدے، حسین ہو کے وعدہ پیا کرینداں، پہلا شہید ہی توں ہوسیں۔ مولا اتھوں ونڄݨے؟ سید آہدے، کلھا نہیں، جوڑی پتراں دی۔ نہ۔ حسین دا وکیل دو قدم پچھاں ہٹے۔ باقی کتنے علی بچے؟ ݙو۔ ترتیب مطابق اتوں واری کیندی آئی؟ جناب عباس، مہربانی۔ ترتیب مطابق ویرݨ اتوں واری کیندی آئی؟ جناب عباس دی۔ جیندے علم تلے ونڄ کے سنی شیعہ منتاں منیندے ہو۔ جناب عباس زندگی دے وچ پہلے دفعہ ہتھ چائی کھڑے۔ اللہ کرے میں ایہ سطر سمجھا کے پڑھ گھناں۔ ایویں ہتھ اتاں کر کے نا، زندگی چ پہلی دفعہ جناب عباس ہک دعا کھڑا منگدے۔ کیڑھی دعا کھڑا منگدے؟ اتاں منہ کر کے آہدا کھڑے، میݙا اللہ، تیکوں واسطہ اے حسین دی ماں دے خالی ولݨ دا، شالا میکوں کݙاہیں نہ بھیڄیں۔ جیں سمجھے اوندی ڈھا نکل ڳئی، جیں سمجھے اوں ماتم کیتے۔ واہ واہ، واہ واہ، میں نوکر۔ وی ماں کوں نصیب ہو، اڄ تہاݙے حصے دے ویݨ کرݨے، جیڑھے بچے ویݨ کر کے روندے پئے ہو۔ شالا میکوں کݙاہیں نہ بھیڄیں۔ بھیݨ بھرا کوں روندا ݙٹھے۔ ایویں جیویں جھک آلے پاسے پاݨی آندے۔ عباس، توں کیوں رنیں؟ تیݙے آسرے تے میں وطن چھوڑے۔ جن تیݙا راہ ہوسی، بھیݨ دا راہ نہیں ہوسی۔ میں آہدا ڄݨ ہر کوئی وسدا پیا تے لاہور دی ملکہ پہلے اجڑی۔ اڄݨ ہر کوئی وسدا پیا ہا تے لاہور دی ملکہ پہلے اجڑی۔ بابا جی، بی بی پتراں دی تیاری کرائی۔ جناب فضہ ونڄ کے اطلاع ݙتی۔ سب پردہ دار کٹھے تھئے۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، ایں طریقے نال پتر درمیان اچ کھڑن، اے طریقے نال پردہ دار کھڑن۔ ہر پردہ دار دا اپݨا اپݨا ویݨ ہے۔ چھوٹے پتر کوں آہدی ہے، نہ تیں پھپھیاں دو ݙیکھݨے، نہ تیں بھیݨاں دو ݙیکھݨے، نہ میݙو ݙیکھݨے۔ تیں فقط وݙے بھرا تے نگاہ رکھݨی ہے۔ چپ کر کے وݙے بھرا کوں ݙیکھ۔ چھوٹا ہݨ ایں طریقے نال وݙے بھرا کوں ݙیہدا کھڑے۔ ہݨ وݙے پتر دا منہ چم کے آہدی، میݙا لال، اے سامݨے پھپھیاں کھڑے نی، اے بھیݨاں کھڑے نی، میں ٻڈھڑی ماء سامݨے کھڑی ہاں، اے دائیاں کھڑے نی۔ رو نہیں، چھوٹا بھرا تیݙے منہ دو کھڑا ݙیہدے۔ ہک دفعہ رو نہیں، ہک دفعہ چولا لہا وی سہی۔ بھلا ہو، بھلا ہو۔ چولا لہا وی سہی، چولا پا وی سہی۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، ترائے دفعہ شہزادے چولا لہایا وی ہے، چولا پاتا وی ہے۔ چھوٹے پتر دا منہ چم کے آہدی، ترائے واری بھرا کوں چولا لہیندا ݙٹھئی۔ ہک دفعہ چولا لہا وی سہی، پا وی سہی۔ تیݙے ماتم والے ہتھ دی قسم ہے، ہتھ کمبدن، تڑیاں نہیں کھلدیاں۔ ہر پردہ دار دے منہ دو ݙیکھ کے آہدے، گواہ رہوائے، نہ چولا لہا سڳدے، نہ چولا پا سڳدے۔ بی بی آہدی، لہیندی میں آں، پویندی میں آں، سمیندی میں آں، اٹھیندی۔ واہ واہ، واہ واہ، تیݙے جوڑاوݨ توں صدقے، تیݙے ماتم والے ہتھ توں صدقے، او بھیݨاں نصیب ہووے۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، ݙوہاں پتراں دے ہتھ اچ نپس۔ سامݨے گھن آئی۔ بسم اللہ۔ گھن ونڄو۔ امان میݙی حوالے رب۔ اے دفعہ سارا پنڈال میݙے نال ٻولو۔ تھوڑا جیہا مائیک کھول وے، مائیک کھول، مائیک۔ بی بی کیا آکھے؟ امان میری حوالے رب دے۔ ہائے ہائے۔ ہک شہزادے اتھیں ڳل کیتی، ہر عزادار دی دھاں نکل ویسی۔ کیا کہسی؟ امان میݙی حوالے رب دے۔ اے امان دا نام ہے نا، ایویں ݙوہاں شہزادے ہتھ چھوڑائے۔ نکے نکے ہتھ بنھ کے آہدن، اماں، اماں، اگر امان کر کے بھیڄݨے تاں نہ بھیڄ۔ امان کر کے بھیڄݨے تاں نہ بھیڄ۔ کیوں میݙا لال؟ آہدے، اماں، جیڑھی حالت اچ امانت ݙتی ویندی ہے، اوں حالت اچ امانت واپس گھدی ویندی ہے۔ اماں، جݙاں اساں ٹرݨ لڳے ہیں، اساں ݙٹھے ساݙا ماما حسین ہی روندا ودا ہئی، ساݙا ماما عباس ہی روندا ودا ہئی۔ انہاں دے رووݨ توں پتہ لڳدے جو اساں جیندا۔ واہ واہ۔ ہݨ برابر گریہ ہو ڳیا، علی دی دھی راضی ہو ڳئی۔ تیری ہر چہرے تے نگاہ ہے، جوانی ہو ڳئی، جوانی ہو ڳئی، جوانی ہو ڳئی۔ سیداں، جھولی چا کے دعا پیا منگنا۔ دعا منگی کرو۔ غربت دی وجہ توں، کہیں مجبوری دی وجہ توں، کہیں رشتہ دار دی وجہ توں، کہیں ظالم دی وجہ توں، کہیں وجہ توں دعا منگی کرو۔ شالا بھرا بھراواں توں جدا نہ تھیوے، پتر ماء توں جدا نہ تھیوے، بھرا بھیݨاں توں جدا۔ بھرا بھیݨاں توں جدا نہ تھیون۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو نا، تہاݙا تجربہ ہوسی، میری گواہی ݙیوائے۔ 5 سالاں واسطے، 5 سالاں واسطے کہیں دا پتر ٻاہر دے ملک ویندا پیا نا، 5 سالاں واسطے رشتہ دار کٹھے تھیندن، لنگر پکیندن، لنگر پکا کے سارے رشتہ دار نال مل کے اوکوں کہیں مین اسٹاپ تے گھن ویندن۔ جݙاں او کہیں سواری تے سوار تھی ونڄے نا، او ٹردے لے اُنتے ݙیہدے، جتھاں اوندے بھرا کھڑے ہوندن۔ او ایں طریقے نال بھراواں کوں سلام کر کے نا ٹر ویندے۔ چلو، میں ہک ٻئی ڳالھ سݨاواں۔ کجھ بندیاں کوں میں نہ سمجھا سڳاں، جنہاں کوں سمجھا سڳاں انہاں دی اکھاں وس پئین۔ اے بندے زیارات تے ویندن، 20 ݙینہاں دا سفر ہوئے، مہینے دا سفر ہوئے، جتنے سفر ہوئے بندے زیارات تے ویندن۔ ہر زوار تے ہک ٹائم اوکھا آندے۔ ہر زوار تے، اللہ تیکوں گھن ونڄے جیڑھے نہیں وے ڳئے، جیڑھے ڳئے وے میری گواہی ݙیسو۔ ہر زوار تے ہک ٹائم اوکھا آندے۔ بندے پریشان تھی ڳئے۔ بھئی حسین دے زوار تے تے ٹائم اوکھا۔ میکوں حسین دی عزت دی قسم ہے، اوں ویلے زوار تے اوکھا ٹائم ہوندے، جݙی آخری ݙینہہ سالار قافلہ آہدے زیارتاں کر گھنو جو کل وطن تے ونڄݨے ساں۔ میں نا اکھیں نال ݙٹھے، زوار ہک ٻئے کوں ڳل لائی ودے ہوندن، روندے ودے ہوندن۔ ہک ہک زوار دے پچھوں بابا جی 2، 2 گھنٹے زوار رک ویندن۔ او زوار آوے، ٻئے زوار ناراض تھیندن۔ یار، 2 گھنٹے تھی ڳئے، اساں تیݙی انتظار کیتی ہے۔ او ہک ہک دے اڳوں ویرݨ ہتھ ودا بندہ ہوندے۔ آہدے ناراض نہ تھیوو یار، زندگی دا پتہ کوئی نہیں، ولا آندے ہیں یا نہ آندے۔ اتنے سمجھاوݨ دے باوجود جیڑھا ہائے نہ کرے، اپݨے مقدر دا گلہ کرے۔ حسین دا زوار آہدے زندگی دا پتہ کوئی نہیں۔ عباس دے علم دی قسم ہے، عباس جا بھڑینجاں ٹردے لے اُنتے ݙٹھے جتھاں بھیݨاں کھڑیاں ہن۔ ایں طریقے نال بھیݨاں کوں سلام کر کے آہدے، اچھا ساݙا آخری سلام ہووݨے، اساں ولا جیندا نہیں ولݨا ساݙا۔ ساؤنڈ صحیح کر بابا۔ ولا ہوئی یار، ولا ہوئی۔ اے پاک منبر گواہ ہے۔ کݙہیں کݙہیں مجلس بندہ ہی رنگ اچ پڑھدے۔ مجلس بابا جی میں تیکوں اڄ خلوص نال پیا سݨینداں۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، تیری دھرتی سخت نالوں اشارے دی قدر زیادہ کریندی ہے۔ بابے ہوݨی تیں بڑا سوہݨا اشارہ کریندے ہن۔ بابے ہوݨی پڑھدے ہن ایں طریقے نال، پیو ہتھاں چوں نپے نا، ایں طریقے نال ہتھاں چوں نپے۔ حق بݨدا ہئی بھئی پیو ایݙے ٹردا پئے، پتر ٹرے نہیں نہیں آ، تے ݙیکھے نہیں نہیں آ۔ بابے ہوݨی آہدن ٹردے پیو نال ہن، ݙیہدے بھیݨاں دو ہن۔ بھلا ہو، بھلا ہو۔ بس ختم۔ کوفے پہنچے، سارے لفظ سݨیندا پیاں۔ انہاں ویݨاں تک پہنچداں، جیڑھے ویݨاں دا حکم ملے۔ اے ایݙے مظلوم ہن، اے ݙیہدے رہن، انہاں دا پیو مریندا رہے۔ انہاں دا وس کوئی نہیں لڳا، اے چھڑا نہیں سڳے۔ پیو دے بعد اے قید ہو ڳئے۔ قید دے بعد عید آلی رات ہر قیدی نوں کھاݨا ملا، ݙو یتیم ٻال بھل ڳئے۔ انج کیوں نہ آکھاں، ہر وارث آلے نوں کھاݨا ملا، ݙو بے وارث بھل ڳئے۔ جتنے امتی ویݨ کر کے روندے پئے ہو، جے ناراض نہ تھیوو تے انج کیوں نہ آکھاں، ہر امتی کوں کھاݨا ملا، ݙو سید بھل ڳئے۔ ادھی رات the time ہے تے ہک ویݨ ہے۔ کلمہ کیندا پڑھدیں؟ اڄ عید دی رات ہے، ہک بکھا سم ڳئے، ݙوجھا تیݙا راہ کھڑا ݙیہدے۔ اٹھے تے نظر کجھ نہیں سہیا، وت ستے، وت ویݨے، وت ستے، وت ویݨے۔ کیا ݙٹھس؟ ایندی گھر والی ہے، سر دے وال کھولی ٻیٹھی ہے، مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ ایویں کول آ کے آہدے، عید دی رات ہے، ہر ماء پتریں اچ خوش ہے۔ توں مٹی تے ٻہہ کے کیوں روندیں؟ آہدی، میں کلھی روندی ہاں، ٻیا کون روندے؟ آہدے، رب ڄاݨے نہ ذات ݙسیندی نہ ناں ݙسیندی، کالا برقع پایا، ݙوہیں ہتھ پاسے تے رکھ کے آہدی، میݙی جوڑی بے گناہ ہے، میݙے ٻچڑے بے گناہ ہن۔ بابا جی ایویں اپݨی پیشانی تے ہتھ مارے، پیشانی تے ہتھ مار کے آہدے، اوہو، او انہاں ٻچاں دی ماء ہوسی۔ کیا کہس؟ انہاں ٻچاں دی ماء ہوسی، جیڑھے ٻال میݙے زندان اچ قید ہن۔ جݙاں کہ انہاں ٻچاں دی ماء ہوسی، جیڑھے ٻال میݙے زندان اچ قید ہن۔ وارث دے قدم نپ کے آہدی، کݙاہیں ٻال قید ہوئے۔ آہدے، ہن ٻال، ہن قید۔ آہدی، ٻال قید ہن، ڄل میکوں ݙکھا۔ میں ݙیہدی ہاں وسدے کتھوں دن، آزاد تے کون تھیندن۔ زندان دے دروازے تے آئی، وارث دے قدم نپ کے آہدی، توں رک ونڄ، متاں تیرے ݙر توں ذات نہ ݙسن، متاں تیرے ݙر توں نام نہ ݙسن۔ اے سیداں، میں تیرے مزاج توں واقف ہاں۔ اگر تیری دھرتی اشارے دی قدر کرے، میݙی ذاکری چ ایں توں ݙکھا اشارہ شاید کوئی نہیں۔ اے بابا جی، ایں پہلا قدم زندان دے اندر رکھے، تے وݙا شہزادہ ݙوہیں سر تے رکھ کے تے ہکو ویݨ کریندا ودے، تیݙی لاش لبھے تاں میں روواں۔ چوٹیاں تے بوسہ ݙتس۔ میں سید آہدا رہناں، بھلا ہووس۔ تساں عزادار ہی آکھو، بھلا ہووس۔ منہ چم کے آہدے، لال، نندر نہیں آئی؟ نندر نہیں آئی؟ شہزادے دی اکھاں وس پئین۔ سید آہدے، انصاف آپ کریں، وطن توں ٹریاسے، بھیݨاں دا آسرا ختم تھیا، بابے دا آسرا شروع تھیا۔ اساں ݙیہدے رہے، ساݙا پیو مریندا رہے۔ او جیڑھا میکوں لبھدا نہیں نا، او ہے میݙا نکا بھرا، میں ہاں اوندا وݙا بھرا۔ او چھوٹا تھی کے میکوں حوصلہ ݙیویندا۔ سید آہدے، انصاف آپ کر، پردیسی جنہاں دے نکے بھرا دنیا توں ٹر ونڄن، وݙیاں کوں نیندر آندی ہے؟ منہ چم کے آہدی، اچھا رو نہیں نا، رو نہیں، رو نہیں، رو نہیں، رو نہیں، چپ کر، بس ہݨ نہ گھبرا نا، میں ہݨ آ ڳئی ہاں، ہݨ حوصلہ کر، ہݨ چپ کر۔ میں ہک سوال کرینی ہاں، میکوں تس ہکے سوال دا جواب ݙے۔ شہزادہ روندے، وت اکھاں صاف، آہدی، میں آکھے نا چپ کر۔ شہزادہ روندے، آہدی، میں آکھے نا ہک دفعہ چپ کر، میکوں ہکے سوال دا جواب ݙے۔ سید روندی اکھاں نال ݙیکھ کے آہدے، پچھ، کیا پچھݨا چاہندیں؟ ایویں منہ چم کے آہدی، اے ݙسا، ماء جیندی ہئی؟ ماء جیندی ہئی؟ سید ہتھ بنھ کے آہدے، جݙاں اساں ٹریاسے تݙاں جیندی ہئی۔ جݙاں اساں ٹریاسے تݙاں جیندی ہئی۔ نہ انوں ساݙا کوئی آئے، نہ انوں کوئی آئے۔ نہ انوں ساݙا کوئی ڳئے، نہ انوں کوئی آئے۔ سید آہدے، اچھا، تیں میݙے تے ہک سوال کیتے، میں تیکوں اوندا جواب ݙتے۔ جے ناراض نہ تھیویں تے ہک سوال میں کراں؟ آہدے، توں جتنے سوال کر، میں تیکوں اتنے سوالاں دے جواب ݙیواں۔ میݙی زندگی مک ونڄے ہا، شہزادے دا سوال تیکوں نہ سݨاواں ہا۔ اتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، ایویں ہتھ کمبدن، ایویں پریشان تھئی نا، ایویں گھبرا کے آہدے، جے ناراض نہ تھیویں، تیں میݙی ماء دا پچھے، تیݙی اولاد ہے؟ آہدی، کیوں؟ میݙی اولاد نال کوئی تہاݙا تعلق ہے؟ سید آہدے، نہیں۔ کیوں پچھئی؟ آہدے، اولاد ہیوی نا، نفرت نہ کریں۔ میݙے چھوٹے بھرا دا سر جھولی اچ پا کے آکھ، ماء ملݨ ہے۔ میݙا بھرا ٻول پیا نا، میں تیݙے حق اچ دعا کریساں۔ آہدی شہزادہ ایں نہیں، ݙو میݙیاں دھیاں ہن، میں انہاں کوں نال لئی آواں، او بھیݨ بݨ کے جڳیسن، میں ماء بݨ کے جڳیساں۔ اللہ کریسی تیݙا بھرا جاڳ پوسی۔ اے جیڑھا مومن آہدے نا، میݙے دل اچ قبر حسین ہے، آندا مجلس اچ آں، ذاکر دے لفظ دی سمجھ ہی آئی ہئی۔ اللہ ڄاݨے میݙے منہ چوں ہائے کیوں نہ نکلی۔ بابا جی، اتنے پنڈال چوں عزادار ݙیکھݨا چاہنا، انوں اے دھیاں کوں نال لا کے ٹری، انوں وݙے شہزادے دی کیڑھی حالت ہے، بھرا دا سر چا کے جھولی اچ پاتی ٻیٹھے، تے بھرا دا منہ چم کے آہدا ٻیٹھے، توں جو میݙے نال ٻول پوویں ہا، پردیس اچ میں کیوں کہیں دیاں منتاں کراں ہا؟ آہدے توں جو میݙے نال الا پوویں ہا، پردیس اچ میں کیوں کہیں دے احسان۔ بھلا ہووے۔ لال میں جگہ ݙیواں۔ بالکل ویݨ دے قریب آ ڳئے، بس ختم۔ لال میں جگہ ݙیواں۔ اے کول آ کے سر جھولی اچ پاتس، منہ چم کے آہدے، لال، لال اکھیں بھال نا، پردیس اچ ماء ملݨ۔ آکھو جس ٻولن؟ نہیں ٻولا، نہیں ٻولا۔ ݙوہیں دھیاں کول آ کے آہدن، اماں توں ہٹ ونڄ نا۔ تیکوں نہیں پتہ بھراواں کوں بھیݨاں جڳیندیاں کیویں۔ جیڑھے بھیݨاں آلے بھرا ٻیٹھے ہوئے، ݙوہیں بھیݨاں کول آ کے نا، سر جھولی اچ پا کے، منہ چم کے آہدے ٻیٹھن، ویرݨ جاڳ نہ جاڳ، مرضی دی ڳالھ ہئی، پردیس اچ بھیݨاں عید گھنݨ آئے نی۔ او جوانو، عید دا نام ہے، مٹی توں تھیندا ہے، ڳل اچ ٻانہہ پا کے آہدے رل ڳئے ہیں۔ اللہ واسطے میݙا اشارہ سمجھیں۔ بابا جی، میݙا اشارہ سمجھائے۔ اے ہتھ ٻدھے نے، اکھاں بند ہن۔ ہتھ ٻدھا کے کیا آکھیس؟ رل ڳئے ہیں۔ پورا پنڈال میݙے نال ٻولے۔ کیا آکھیس؟ رل ڳئے ہیں۔ اے اتھائیں اکھاں جݨ بند ہن۔ ݙٹھا کوئی نہ سی۔ اکھاں بند ہن تے ہکو ویݨ ہے، رل ڳئے ہیں، رل ڳئے ہیں۔ اڄݨ ایویں اکھاں بند ہن تے اچانک سوال کیتے، کیندا ٻال ہے؟ کیکوں سݙیندیں؟ اونویں اکھاں بند رہ ڳئے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، مارے نہیں میں یتیم ہاں، مارے نہیں میں بے وطن ہاں۔ بھلا۔ منہ چمیس، بس ختم۔ منہ چمیس۔ لال اے ݙساؤ، ذات دے کون تھیندے ہو؟ بھائی جان، کوئی بندہ کہیں تے سوال کرے، وطن ہووے، وطن نہ ہووے، کوئی بندہ کہیں تے سوال کرے، کوئی امیر غریب کوئی وی، کوئی کہیں تے سوال کرے، اڳلا بندہ کیڑھی شے نال جواب ݙیندے؟ زبان نال۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، جݙاں پچھن نا ذات دے کون تھیندے ہو، حق بݨدا منہ ٻولے نا، منہ نہیں ٻولی، ایݙوں ہاں کنڈ توں چولا چا۔ ایویں کنڈ تے بوسہ ݙتس۔ آہدی او میں صدقے تھیواں۔ لڳدا ایویں تیکوں سݨاوݨ والا کوئی نہیں۔ میں تیݙے کنوں ذات پچھی ہے، تہاݙی کنڈ زخمی ہے، تہاݙی کنڈ اچ خون پیا وہندے۔ سید آہدے جیکوں ذات ݙسیندے ہیں، او مریندے۔ آہدی اچھا روو نہیں، روو نہیں، میں تیکوں ضامن ݙیندی ہاں۔ کون ݙیندی ہاں؟ ضامن۔ کون ضامن؟ آہدی میکوں جناب عباس دی قسم ہے، میں کجھ نہ آکھساں۔ بابا جی، کہیں بندے تے زیادہ ݙکھ ہوون نا، وطن نہ ہووے، پردیس ہووے، اگر تاں بندہ پریشان ہووے، اوکوں کوئی واقف بندہ مل ونڄے، کوئی سہارا مل ونڄے، ہک دفعہ اوں بندے دا حوصلہ بلند تھی ویندے۔ جے ہائے کرن تاں میری ذاکری شاید ایں توں ݙکھا لفظ ٻیا کوئی نہیں۔ جݙاں کہ نہ میکوں جناب عباس دی قسم ہے، کجھ نہ آکھساں، وݙا چپ ٻیٹھا رہے، نکا اڳاں ودھ کے آہدے، کیڑھا عباس؟ آہدی علی دا پتر حسین دا ویر۔ سید آہدے، ساکوں اوں عباس دی قسم ہے، اساں سکے اوندے بھݨیجے ہیں۔ بس ختم۔ اچھا میݙے لال، رووو نہیں، تہاݙیاں قیداں چھڑویساں۔ قیداں نہ چھٹیاں، تہاݙے مامے دو خط لکھساں۔ قیداں چھٹ ڳیاں، ہر اس کمینے دے گھر مہمان تھئے۔ اللہ ایندے تے لعنت کرے۔ بابا جی، حرامی سارے ݙینہہ ڳلیندا رہے۔ شام ویلے واپس ولے۔ ایندے کھاݨا رکھے نے۔ آہدے چا گھن، تݙاں کھاساں جݙاں مسلم دے لال لبھسن۔ ہک عورت آہدی، حیا کر، شرم کر۔ اے ستا ہے۔ چھوٹے شہزادے کوں عالم خواب وچ بابا ملے۔ بابا بابا کر کے اٹھے۔ وݙا شہزادہ آہدے، اچا نہ رو، دشمن دا گھر ہے۔ آہدے، میں نہ رواں تے ٻیا کون رووے؟ ہݨے بابا میکوں ملݨ ہے۔ ہک وار نہیں، پنج وار میݙا منہ چم کے آہدے، رووو نہیں، میں تاں گھنݨ آ ڳیا۔ ہک کمینہ تڑپ کے اٹھے۔ کون ہے ٻچہ ویݨ کر کے رووݨ والا؟ ہک عورت آہدی، کہیں ہمسائے دا ٻال ہوسی۔ آہدے، نہیں نہیں، اے کہیں بے وارث ٻچے دی آواز ہے۔ سامݨے والے کمرے دی چابی ݙے۔ چابی گم ہو ڳئی، پتھر دا ٹکڑا چا جوانی ہوئی تالے تے مارے۔ میں آہدا رہناں، تالے تے نہیں لڳا، یتیماں دے جگر تے لڳا۔ گھٹ پڑھیندے اڄ کل لمبا مصائب۔ میں تیݙی محبت اچ اتنا مصائب پڑھے، میں وی ڄاݨنا۔ سیداں، ست دفعہ دا اکبر دے بابے دا زوار ہاں۔ انشاءاللہ 12 کوں واتی ویندا پیاں۔ اتھائیں شہزادیاں دے حرم وچ کھڑ کے تیݙا میݙا وعدہ ہے۔ اتھائیں وعدہ کیتی وینداں، اتھائیں کھڑ کے تیݙے حق دی دعا کریساں۔ اے ہتھ ٻدھی کھڑے۔ اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ مہمان ستے ہن، مہمان ستے ہن، میزبان اٹھو۔ پہلا ویݨ میں بڑے ادب نال کرݨے، جے ہائے کریں تاں۔ مہمان ڳلیندا ہے، مہمان ڳلیندا ہے، مہمان جو ہیں جن میزبان ونڄیا، ݙوہیں نال چپ کر کے ٹر پئے۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، جیویں جیویں ہتھ چیندا ہے، نال یتیم اٹھیندے۔ ہتھ کھول۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، بابا جی، ایں طریقے نال ہی حرامی ٹرݨا شروع کیتا۔ ایویں تریجھے قدم تے ولے، آہدے ہتھ چا، آہدے کن کراں؟ سید آہدے تیݙے ݙوہاں ہتھاں دی جا میݙے سر تے تھی ویسی۔ اڄ تریجھی دیوار ہے، بخار ہے، میݙا نکا بھرا ٹر نہیں سڳدا۔ سید آہدے ہتھ چا، اڄ تریجھی دیوار ہے، میݙے بھرا کوں بخار ہے۔ جیڑھے مومن دی منت کیتی ہے، تے اڄݨ تک او ہائے نہیں کر سڳا۔ پیرن چھوٹے توں ہتھ چا کے وݙے کوں مارݨ لڳے، سید آہدے اتنا نہ مار۔ آہدے کیوں نہ ماراں؟ سید آہدے جتنا توں مریندیں، ساݙی ماں دے چمݨ دی جا۔ سید آہدے ساݙیاں بھیݨاں چم تے رڄدیاں ہن، ساݙا وطن دور ہے۔ او ساݙیاں بھیݨاں دور ہن، ساݙی سید آہدے اتھاں نہ مار۔ آہدے کیوں نہ ماراں؟ سید آہدے جتنا توں مریندیں، ساݙی ماں دے چمݨ دی جا ہے۔ سیداں کہیں دا دل ݙکھے تاں معاف چا کریں۔ ایویں پڑھدا رہنداں، ݙوہاں کوں نال لائے، ݙو تھمبے دے نال کرسیاں لڳیے، ݙوہاں ہتھ ودھائے۔ وݙا آہدے میکوں قبول ہے، میں کھڑ رہساں۔ آہدے میݙے نکے بھرا کوں مٹی تے سمݨ ݙے، میکوں بھیݨاں پاڑدن۔ آہدے میݙا بھرا کھڑ نہیں وی سڳدا، میݙے بھرا۔ ساری رات کھڑے رہن۔ ہک دفعہ بات سݨو، ساری رات انج کر کے کھڑے رہن۔ جیڑھا مومن ہائے نہیں کر سڳا، توں ہک گھنٹہ ہی کھڑ کے کوں پتہ لڳے جو تکلیف کتنی ہوندی۔ زندگی دے وچ میکوں اے قبر حسین تے میݙا ہتھ ہے، اگر میں جھوٹ ٻولاں، میکوں مولا اڳلا ساہ نہ گھنݨ ݙے۔ میں زندگی دے وچ پہلی دفعہ سطر پڑھدا پیاں، جے قدر کریں۔ ایں کھڑا رہن۔ وݙے دا منہ ایݙے، چھوٹے دا منہ پراں۔ ایویں کھڑے رہن، وݙا پچھاں منہ کر کے آکھیا، تھک تاں نئیں پیا؟ ساری رات کھڑے رہن۔ اڄݨ دھمی نئی۔ اے کتا روایت کریندے، میݙے اتلے مکان دیاں 16 پوڑیاں ہن۔ اے ہتھ ٻدھی کھڑاں۔ سید، تیری دھرتی سیدات دی قدر کریندی۔ میݙے ہتھ ٻدھݨ دو ݙیکھیں، کہیں دا دل ݙکھے تاں معاف چا کریں۔ اگر روایت نہ ہووے، میکوں مولا معاف نہ کرے۔ اے کتا آہدے، میݙے اتلے مکان دیاں 16 پوڑیاں ہن۔ رات دھمی اے، میں ݙوہاں شہزادیاں دے ہتھ کھولین۔ اے کتا آہدے، میں پہلی پوڑی لتھا، میں ہتھ رکھی آیا۔ میں ݙوجھی پوڑی لتھا، میں ہتھ رکھی آیا۔ اے حرامی آہدے، جݙاں تریجھی پوڑی تے آیا، میں چھوٹے شہزادے کوں دھکا ݙتا ہے۔ آہدے، میں ݙٹھے شہزادہ منہ دے بھار مٹی تے ستا پیا۔ آہدے، کوئی کپڑا ہئی تاں میکوں ݙے۔ او میݙی پیشانی پھٹ ڳئی۔ پورے ویݨ نہ میں پڑھ سڳنا، نہ توں برداشت کر سڳدیں۔ آہدے، کوئی کپڑا ہئی تاں میکوں ݙے۔ میݙی پیشانی پھٹ ڳئی، میݙی رت نہیں رکدی۔ اے حرامی آہدے، موت سر تے ہے، بہانے تلاش نہ کرو۔ آؤ تہاکوں دریا دی سیر کراواں۔ اگر اتنے پنڈال وچ کوئی مولا دے زوار ٻیٹھے، ذرا ہتھ اُتا کرو۔ جیڑھے مولا دے زوار ٻیٹھے ہو، جوانی ہوئی بابا جی، تساں وی۔ جیڑھے نیوے ڳئے، صدقہ ویلے دا، مالک تیکوں سال او نگری ݙکھاوے۔ ہر زیارت اپݨی مرضی نال کریں۔ اللہ جݙاں تیکوں مسیب گھن ویسی، میں سید دی ڳل ذہن وچ رکھی ونڄے۔ پہلا دروازہ کراس کریسیں، ݙیکھسیں ہک بورڈ بݨا ہویا، اُتے ݙو تصویراں بݨیاں ہوئن، ہک بھرا گردن، ٻیا بھرا نکے نکے ہتھ ٻدھی کھڑے۔ اڄ وی پتہ لڳدا کھڑے۔ قاتل دیاں منتاں کر کے آہدے کھڑے، نہ مار ساݙیاں بھیݨاں کوں، عید مناوݨ ݙے۔ آہدے کھڑے، نہ مار۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ حوصلے نال بابا جی۔ ہک کمینہ آہدے، جلدی کرو، چولے لہاؤ۔ جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو، جیڑھے کڑیاں جوان ٻیٹھے ہو، جیکوں میݙے ابتدا آلے لفظ یاد ہن، تساں واپس ولائے تاں میں ویݨ سݨینداں۔ جݙاں حرامی آکھے چولے لہاؤ، وݙے تاں چولا لہائے، نکے کنوں چولا نہیں لہندا۔ وݙا آہدے، روندا ویندے، ݙسیندا کوئی نہ ہے۔ مٹی تے ٻہہ کے آہدا ٻیٹھے، آ یاد ڳیم جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہئی، نس ہنج رکدی ساݙا والا تے جݙاں کنگھیاں ݙیندی۔ کئی وار لحد۔ میں کھلوا، میں کھلوا، میں کھلوا۔ ہک منظر لکھے نا۔ تیݙی دھرتی اشارے دی قدر کریندی ہے۔ ہک منظر لکھے نا، تیݙی دھرتی اشارے دی قدر کریندی ہے۔ انہاں ٻچاں دے ویݨ بلند ہو ڳئے، پردہ داراں دے ویݨ بلند ہو ڳئے۔ تیݙی دھرتی اشارے دی قدر کریندی ہے۔ تئیں اشارہ میݙی ذات وچ وی روݨی توں ݙکھا کوئی نہیں۔ جݙاں چھوٹے شہزادے کولوں تڑیاں نہیں کھلدیاں، ایں طریقے نال ڳنڈھ کھلیندے، وت وݙے دے منہ ݙو ݙیہدا ہے، ڳنڈھ کھلیندے وݙے دے منہ ݙو ݙیہدا ہے۔ آہدے ویرݨا منت لا، اگر میں چولا لہاوݨے، میں ایندو منہ کر کے چولا نہ لہیندا، میں ایندو کن کر کے چولا لہیندا۔ آہدے منہ کر کے چولا کیوں نہ لہیندا؟ نکا رو رو کے آہدے اے جھڑکاں ݙیندا ہے، میں توں ڳنڈھ نہیں کھلدی، میݙا دل ویندا ای گھبراندا اے جھڑکاں۔ حوصلہ، حوصلہ۔ ہک ویݨ پڑھاں۔ ہک ویݨ پڑھاں بابا جی۔ جݙاں شہزادیاں کنوں چولا نہیں لتھا نا، انہوں حسین دے کول آ کے ماء ݙیہدی پئی ہئی۔ جے ہائے کریں تاں ہک سطر آہداں، ماء دے ݙیہدے کتے دے پتر تماچا مارے۔ جے ہائے نہیں کیتی، اگر جذبات دے وچ پیو پتر کوں مارݨ آندا پیا ہووے نا، اوندی ماء آہدی ہے میݙے سامݨے نہ مار۔ پتھر جگر دا سید ضامن نہیں، ماء ݙیہدی کھڑی ہے تے قاتل ودا مریندے۔ بی بی ہک ویݨ دی تے ویݨ سݨی ونڄاں۔ رو کے آہدی ہے، نہ ظالم ایجھا مار، ہائے میں صدقے تھیواں۔ او اتھاں ماواں کریندن پیار، ہائے حوصلہ۔ حوصلہ کر، ماتم جیڑھے ساݙا ماتم کرائے، تھوڑا میں کھولے۔ نوکراں زندگی دا پتہ کوئی نہیں ہو، تھوڑا میں کھولے۔ جنہاں ڳلیاں اچ کھڑ کے رووݨے، ایہے لفظ ہن، میݙی سیݨ نوں بخش ہے۔ دھیاں تلیاں ملیاں، حسین دے منظر کیا چاہیے۔ بھرا دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، ظالم دے ہن ظلم نرالے، او ہتھ ودے ون٘ڈدن میݙے چوٹیاں والے، ہݨ ٹٹدے ویندے نے۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا۔ ہاں جی۔ اے میں امام حسین دی سمجھ تے ہتھ رکھ کے آہدا پیاں۔ اے اشارہ میں محرم دے وچ کرینداں۔ میں جلسہ میݙی نیٹ تے موجود نہیں۔ ݙیکھیں، اگر بھرا جوان ہوون، وت بھراواں دے بدلے گھنیندن۔ اگر بھرا جوان ہوون، وت بھراواں دے بدلے گھنیندن۔ چھوٹا ݙیہدا کھڑا، وݙے کردن جو پئی ہے۔ اے حرامی تلوار کڈھی ہے۔ چھوٹا چپ کر کے ݙیہدا رہے۔ اے حرامی تلوار صاف کیتی ہے۔ چھوٹا چپ کر کے ݙیہدا رہے۔ اے حرامی تلوار اتھاں آندی ہے۔ چھوٹا چپ کر کے ݙیہدا رہے۔ جنہاں ڳلیاں اچ کھڑ کے رووݨے، جݙاں اے تلوار بزرگ ذاکر پڑھدے ہن، منہ تے مل کے خون بھرا دا، او مݨ دریا تے ودا رو رو آہدا، میکوں گھدی جو اللہ ویرݨ۔ ماشاءاللہ جی، بڑی قبول مجلس۔ یہ تھے بحر المصائب۔